الشيطان الرجيم لعنة الله على الشيطان ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم صل على محمد وعلى محمد وعلى فرجهم. قرآنی ترجمه بونگاتیل هب سوره مبارکه بقره آیه نمبر 19 نغه دگان شروع بچی. بسم الله الرحمن الرحيم. ومثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله وتثبيتا من أنفسهم. آیه سابق به همون خداوند متعال فیقبوز اشاره بس انسانی از خدای لمیان صدقه چکتنید تانسنه ده صدقه پو می سغستن کلی من تقص بفیلمی صدقه اگمید پا حقیقت خدای رضای من نتامید دوله تشبیه تانس ده چردوه که گونیود پیساو ده که تقص بستون توق بزوزین هنمتی که ده که اصابه وابیل چرپه یومان تقصه لکرنا که پسلوشین دو چاکوی تمام دی زحمات اونگاما بلا جزا زوایان چچین درین سی آیه شریفه بود دی مثبت مسپیانوگان کسل مولد و گاه مؤمنین که چی گید واقعا خدای رضای میگن نفقه بکری اموالون بس نکو ثابت قدم ایمانی کدوگید که شریعت حدودی واحد لشاممید خب اده تصدقی مثال بچین خداوند متعالی فیقبوز ادول مثال چکتنید کسل مولد و مثل الذین ده انسانونی ضرب المثل پو دونی مثال پو کی کنشی بید ينفقون اموالهم کنتی مال پو خدای لمیان کرالت غریب بسمه دیتیم یوندا یا عام المنفعات بموارد ساعتانا نفقه سونسین یا مجاهدین ساعتان في سبيل الله جهاد بخان ساعدون نفقه في سبيل الله سونسین دو زو کرالت دو کرال سانا کنش چی بید ابتغاء مرضات الله کنش خالصا لوجه الله طلب بس ابتغاء بمعنی طلب بینچیک خدا رضایت پو رنجوس پو تسالنچیک دی خاطر اعمال پو کرالت یان دیو کار یک سم ایک دو تاشی کوی دیانو برسمت دو کتبانا و دون و تثبیتا من انفسهم تثبیتا یعنی دی خدای لمیان نفقه باید بی دی عمل پو کلی روح نفس بیانوک عادت چچوکسه یعنی طبیعی حال قرآن نفقه فی سبیل الله باید بکن ملکت سخصوصی و تثبیتا فی انفسهم کز رضایت خدای میگن تمایت پیکا کویس نین پو مطمئن و آماده سنسیود عادت و آماده سنسیود گاه چیشی دانت تثبیتا لانفسهم دی نفقه پی ذریعه کویس نین پیانو ثابت قدم و اطمینان یود خدای رضای میگن تامی عادت یود دو من انفسهم دو چی نسخن زرمان کسل ملدیو كمثل الجنة دي مثل دو صوت باغ جنت باغ ازرسinde है مختلف मेवा जात गुल बुलबुल गामी के गांव से भी मेवे जन्नत चिकना सोसिन de jannat bugariot biarap watin thonmo jaga chikayo duchia rabwazes du de fariz de yarestos gab baغ chik chukil sayodna چوکن جوکسندوکسه ده باقی میوه بو خاص لذیشی یا آدم یا کنستون توق بو اوشنستون توق چیز همه ده چوکیلی نمید بنده چوکن گامه ده جمع شد او چوشی شد اما ربوی کهید ربوی یعنی تنما جگی کهید تنما جگی کهید بنده چو صاف دیخ نم کرد یا نگازو چی گیر نفیقمو چو که تا بید تاش چو که من یوم آمده تاش چو من یوم آمده دیانو میوه کوی فضل نگامه سیر طبیعی که لیگ یا نظامو یامو اوشن میوجات فضل دیانو حاصل شد چند خداوند عالمی فیق بی مرزات یا تانس بی نفقه سومیدی مال بو ادو چو نمونه پروریش هچین چو گویا دل یغمو جگه که ید بی باغ پیانستون توق پروریش نموش هاتوغا خداوند متعالیز کلید خزانه رحمت بیانو کوی دی نفقی اموال و نسواب بو در نمو سونسه مضاعف چن لوشین چو هی بیرا بواته كمثال جنة مثل جنة يعني باغ مثال بنتوزن
de باغ واقع سنسد بربوة تنمو حقمو جگا چیکا اصابها وابلون دکا de باغ پیانو خداوند عالمی رحمت باران نمود وابل گنده دیانو زده دی وابل معنا بود چوغو در رقرق چرپو این نتان چرپا مینتا زده کما چریونه لق چریونه جم چریونه نتان دیو سو عربیانو گانید چانا کوی کدی رقرق رحمتی چرپون پوگت پوگ بنا ده زنمو ساو قابلیت یود ده که باغ پو واقع سنزود ده که سنما چرپه یومنا زن دیانو سن توغی ما ده اموالون دون روشد سنسه من دوغون ده نعمات و نواجات و نعمه حاصل شد فآتت اکولها وعفین فآتت یعنی ده باغ پیانو ده جنت بگل دوستان آتت زمیر به ہے فآتت شازده بید ده سه کنا دستون توق بنا ده جنت بیان ده باغ پیانو ده میواجات و اکول یعنی معقولات سب اعم این میوه یا سایر حبوبات دون گامی که اکول سیاق شده اکول مطلق ده فقط میوه من ده گامی که اکول سیاق شد ده اکول گاما ضعفین دو برابر چندان برابر هی ضعفین دو سی نفع یونت او دو سوخ بیش هچین نفقه فی سبیل الله تنگتن بو او دو سوخه روش چچوچین خود است فإن لم يصبها وابل فطل اگر دیگه نمکر وابل مایونا وابل در عراق چرپو کدو مایونا باز هم دستون توق بوده باق پیان زوایع مچالو سچیا فطلون فیصیبها طلون یعنی ای باقی نازک چرپه فوق نسان چون که سو قابلیت استعداد یعنی که ده نازک چرپو فوق پچیک دستون توقون حفظ هنگنه مثلا چانه ده لغت عربی انو چرپا مینتاق نامو ده وابل چکدو طل بوده باق سیب چرپو انگته جمچر زرده قلیل نونسه باق همه فطلون یعنی فیصیبها طلون چونکه دیانو ای لم یصیب به قرینه که ایانو حذف سنده والله بما تعملون بصیر خدای ذات متعال یک بکنتز به لسونیکا بصیرت یاد پندیان نگتان چوچوگت مؤمنونیز خالصا لله ابتغاء مرضات الله بس بالنفقه که خدا لبصیرت یاد یعنی کوان جزای خیر تانچین جزا پوندیز مضاعف بس تانچین دو چندان برابر شزده بچین زوایع چجوک جمین و اموس بیانوک ده ریای فیاتن کنونی ده باطن پیکن خدا لبصیرت یاد کوان کنتی ریای ده سزا پوان خداوند عالم میگن کوان تبچین چانه دی بصیر پوز لونگ نسکا چوچه بسه کسل موز حالا دیکنه آیه بعدی بیانو کسل مولد yang misal ducin kinta kinti wujdan bulatashi ngati nangos bian jawab salet ngati nangos bian iqrar lenet istifhame inkari ji shakali ka aya waddu ahadukum aya kintiyan nagas fig hazir yo ta kintes doz muhabbat jageta yawaddu ahadukum chi hiya an takuna lahu jannatu inki masalan khaduk to koy milkiyat yan qabziyan شغو باغ جنت یعنی باغ ده باغ پیان مختلف شجریات دنیا مهم بو من نخیل خرمی باغیات و اعناب رگونی باغیات اسائر سغانیات اما دیم میوه نیست که لیگن عامل منفعت این دنیات ده جنتی صفات بدو سخشی دک ده باغ پی تجری من تحتها الانهار دی لابلای de باغی یوغونیانو دلچانمی سانیانو حقمول چونی نهرون رولن دکتو چندی باغ بود سامس قیمتی چارگوز له فیها من کل الثمره لهی زمیر بتون صاحب باغ بگه احد بگه هی خواه دکتو کوی فرز منفعتی من ده باغ بیان تمام نوع ثمرات گاما کشو میوه هلو چلی کشو چیز کن گاما دن یاد گام سیاد یاد نه و اصابه الکبر پو وقت بدو چوک سیکسون نه اصابه کوی کتونو دی باغ مالک بیگه الکبر
سرما شدی وقت بلبتو لما خوا د باغ بو گیت پنگنوگا میان کلی عشی بوده دلزده و دیوماس ولنا بیام شون ناچیود وله ذریتون خواب شون یود شون گاما ضعفا باغ شوید ضعیف یود لونگیس بسنپا یود بنا دیوشونی چی بو اتاق توگا باغ التوگ زر بچده اترگاز باغ بوید باغ بیانو چی نچیود من کل الثمرات یود و اکا گاما یود شان خوران کیوت بود باغ بو تیار با من دیوس بلشون ضعفا سون پرینسیپ اتاق ته باغ الته ها دگنا دیوتوکسیک چو فاصابها کوی ده یغم باغ پیکاس نانما کوی بشو سنزل پیکاس نانما ده باغ پیکا بابزو اصابه چوکچی اعصار اعصار ngata searching معناه تاس بنده اعصار لغة عربية لوني من تغزين لوني الريحي ننقص بيان مختلف نوع يود دان چیچی کن اعصار زربه دو چی اعصار زرین زربه ده لون بو التا سه کنه لانشین نتز لون سامو لان زرده سه کنه جود سونس کورن لانشین زوگا کورن نپلیکان شجین دو دی کار کور بوله کنی سرغری گما ریل چوسه زدوسه کرچین گاه چو اجسام سامال چوسه کرچین ممکن این معنی گاه چو جسم کاتون خوش کوره کرد لون اسپوره ده لون بو زرر من نفع تانچمین چون که عرب پونیز دهنو گاه چیشی جوسم چی واقعا چند لون بوز خواه پیشات انسانات گونچک تبصیر باز وقت این نگوس پیان کنپو نورا بس تیری من فوت تانچه من عادی اعتبار که آثار تازنده نت عصیر زر و مینوگا جیده مشابه بیگه آثار تازنده یعنی اصاب هده که لون داغ چک فوقتو ده باغ پیکا ده یکمو باغ پیکا دیگه باغ مالیک بود سرمایات چون ضعیف یاد سنمی که سنما باغ پیکا چی فوق نیسوز لونداق چی فوق لونداق بودو سوغایات سوگ باغ تیل بیاندی لون بو چوسل لون ساما لانس سنه خوی دیا میوجات و ندیون گاما قوب سترخ بیمیگیون سنه تلباز گیره که نتان تیک مصیبت پاکتو دیمیگا تاتو اصارو آیا دوی چوخشک سونشک زیر انسانیز تاتو آبادا میتاد خدا زیر آیا دو چوزین تویا اریا با قانونی ده بس بیاد بی سخص بی معلوم گاما گویا ادو چوخش لزوهای عشاجی فاصابها ده باغ پیکا پوکتو اعصار لونداق چه لون سمیک ده لون سمی ننگوس بیان فیه نارون دن میگ دوتو دوز ده باغ یاد بی جایداد بگاما فختر قد استراخ فرانس تانا آیا دیو لکن دان دوزیو تا دیو سونش کسا منوگا خدا زرد اکین تلتاسی خدا از کنده مثالی که چوچوگه كذلك يبين الله خدا زیاد طریقه بیان بچین کنده کلی آیات خداوند عالمی قدرتنا وحدانیتنا دینی طرف لکن تا شاید به آیاتون بیان بس لعلكم تتفکرون تا اینکه انتز دنیا تدبر و فکر باز و ندیم واسپیانو سامت خداوند عالمی اصول اعتقادات معادی که دلالت چه آیاتون بیان بس مثل ارمیا نبی سکورلا فاماته الله میات عام زرنچی ابراهیمی فیقبزده حیوانات زنده بس بسکرندون اما آیات این نفقه فی سبیل الله یعنی ریا بکنونی مثال بو نفقه فی سبیل الله یعنی طاعت و مرضات الله نفقه بکنونی ثوابی مثال دیون دی مجموع بگاما کذالک دیون گاما دیستیس کنون گاما آیات الهی این دی خداست بیان بس این دنیا تفکر بست تا این که کنتا معارف چی کنتا حاصل شد لعلكم تا اینکه کنتا تتفکرون کنتا فکر بگدی آیات کسل مولد یا ایوها الذین آمنوا لمؤمنون کنتز ایمان کرد کنزون لمؤمنون کنتز ایمان کنون انفقو کنتز نفقه بزنه داره یا حیشی کرد و نگاه انسان از نفقه تانید سوء تانزر بنا فللوالدین والاغربین زر چی بس تانزر بنا ابتغاء مرضات الله که تانزر چی تانزر بندو داره زرد چانه نفقیان و جهات مختلفی سوال ده مصرف بسوء تانزر بنا فللوالدین والاغربین والیتاما والمساکین دیگه تزز
تنزن انسانی گتو قصد و نیت چی کتا زر منا ریا ندو تانا کتو اعصار فی نار تو سچین دیو کینتز ابتغاء مرضات الله تون و تثبیتا من انفسهم دیو زغتون زیس داره دی آیه بعدی بیان یا نفقه یا دوباره یا دی آیه بیانو تکرار بحث هست و یا سیر چی افتا سے بحث زنده ہے شان کلن دی جهات گاما الگ بین دی آیان لترجمه شهر باشه دوده دی لترجمه دانو دی حیث و جهت بیان دی ترجمه بودی حیث و جهت بیان دی دیان مثلا کسل من کلو من الطیبات یعنی انفق هنتز نفقه بزن فی سبیل الله طیبات و حلال مال تنشی رشوه بسن یعنی برین که اونسنگی کلا کرور چی نفقه بسنگی چی پیدوگی شاید طیبات تنشی حلالی تنخی کنه تنشی حلالی کسب بکنه نفقه بس تنشی و ایلا ده رب بینه نفقه بس تنشی خواه چند قیمت چی من چند ده نفقه بسنگی مالی موصیفات سرسید ده آیا انفقو من طیباتی دو مثل یغمو کی ما کسبتم کنتز کسب بیتا اونه انسانی کسب بو حلال آیود حرام آیود دیا دنیا یانو رشوان ربا کسب باید پو ما کسبتم این اما ما کسبتم اینه چی به طیبات من لحاظا خداست کسب من کنتز خدا هلم بینگا دانا کنتی کسب بیانا طیبات نه حلال مال پو پاک پو فین سے تانشک ومما اخرجنا لكم يا أيها الذين آمنوا أنفقوا نفقة بستانشد من طيبات ما كسبتم يده كسب بس كان بيانا ليغمون نورو حلال مال بو خدای لمیاتون ودون ومما أخرجنا لكم نا خداوند عالم اسكنتا پین ستان دی سیانه من الارض سیانه چی پیننو چی پین نمینو جواهرات دی اقسام سا دی معدنیات اقسام گاما سیانه بین سیونت دنیا دی خدای خزانه کنیان نکنتز کسب بس فینز خانون دون طیبات حالاتی که دونی خمس ساق زکات ساق نفقه ساق نام آده باش ولا تیمموا الخبیث منه تنفقون ولستم بآخذیه تیمم معنای لغویانو میل معنا قصدی معنای که یونسیود میل قصد يعني ولا تيمموا يعني ولا تقصدوا الخبيث يعني كنتي در ربرب مال ستو ربرب دست کنی مال پو قصد ما باز پس دو خدای لمیاد آمی یا پس ده زرمت بو پس دامی جریانات جناب شهادت جناب حابیل قضیان مندوگا ده قابیل ملعون لعداوت چه سبب بو چی سون خداوند عالم عزیز قرمانی تو زربانا قابیل ستون تو تب کدین منسو قربان لطامه چی باز خدای دادگاه قربانی ده میقاتگاه که کیر با ده نس بو کیر اون سی جو پیانو هم پاس بور اسپوره جیب سه یا کنی پولو سراغلی نیم با اون جو پوله شده آدن ده کوانتال چی کرس سامز کس مثلا کس کرسو اریکا جناب حابیل فیق پیکاسو بو معیشت نکاسو بو حیوانات یعنی تفادسو حضرت حابیل فیق بوز تاس بهترین ترتر لواق بو من صحت من دیجا قدم مجلسه دو کونس اقدامنا حابیل قربان بو قبول سون ولم يتقبل من الاخر قابل تنخن به که قرآن لوزیا لوس و چیک شیطان ملعون و سواز و سبس یا دیو تاریخ لوسین افشونیز کنتی شون لزر اندوکچین کنتی قربان قبول مسون من زر اندوکچین ها نیچی برگرده بنا حابیل شهید بارگوشین زره شهید بچوزه شانا خداست کسل مولد ولا تیمموا الخبیث ولا تمیلوا الى الخبیث یا ولا تقصدوا الخبیث کنتز دیو قصد مباس کی نفقات انسانا زدمد خبیث در ربرب مالپو من المال منو یعنی ما کسبتم بیانونه دو کنسه تنفقون دو کنتز نفقات امی قصد مباس دو اصلا خدا لرگوست ما چی کسوسه من ولستم بآخذیه الا ان تغمضوا فيه يعني ولستم کنتز دیو کنتی فریز اخذ باممت الا اینکه تسامح چی گمید با تو میدو یعنی غمز العیون غمز العیون یعنی تساهلی زسته که من رانسوسا درگوست بمید وعلمو کنتا علم حاصل سنزوک پرگوز کنتا پتا دو پرگوز یقین دو کنتا چی که ان الله ذات خدای فی ابو غنیون چان چی که دومبه مدکن این
لہذا قربانی بحث انوانده لن ینال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. پس حمید محمود حمید یعنی خدای فقلا تمام صفات بکنگام است. خدا لستود چنچان خدا حمید. این مسئله بعدی بو اشاره بس آیه شریفه بیانو الشیطان یعدکم الفقر و یأمرکم بالفحشاء. دیگه مقابل دی شیطان ملو دیوز همیشه کنتا وعدت همچین فقر چنان پنی کنید یا تو اگه دیگه 50,000 چی اگه غریب غربه چشمستون غا تنگ ملوی مچه شیطان داشتین غا کم چنده که تو کن دوکسال انسان نروبه فقر چو یانز گفتین چوک پینگ ما کوئی که حاضر شدین دیتی کی مال بیانا خومز آقا لاب چگیاد خومز سوق نیشو مثلا سوق نیشو پینگ ما استی که بابسید و کم چود کی سرمایه چود زرچین یانز دوختی دیان تانچین گا کار خیر چی حقوق مالی ادا بوگ نفقه بوگ سنبچک شیطانی که وعده تانچین فقری و دونه و یامرکم بالفحشاء که گناه معصیت طرف لسکن کرچین اگر رشوه کم نکرچین دیگه یا حرام مال جمع کسی دومین مسائل فحش است. والله خدای ذات بز یعدکم مغفرة منه و فضلا. خداست این دا وعده تانسیو نه خدای ذات بز رحمت و مغفرت بکنتی تلکنی تقصیرات له هی منه کنتی که مشکل چی فحشا یا گناه چی معصیت چی ندیشی دیننگز مغفرت به توبه باز میزگوی که یونزر دعوت دادی و فضلا و کنتا اضافه شده بید یعنی کنتا اگر که دانه چی کورنگیر لامین کتو دانه ناس خواه بدل چی تانه فی کل سنبلت میات حبه سبع سنابل فی کل سنبل دیو چی ناس خواه تانه یا اگین آیه شریفه بیگزیز فآتت اکلها مثلا ضعفین دو چی ناس خواه شزده بستانه خدا از دو زرد شیطان از دو زرد والله واسع علیم خداوند عالم شکو علم الهی واسع انک علیم تمام گامی که آگاهی یؤتی الحکمت من یشاء خدا شزده بچین حکمت دین علم دیو کلی اراده تعلق سنخانی افراد کنده حقیقت لبچکانی علم کلا گاه تعبیر ساد حکمت ومن يؤتى الحكمة قاسو علم حكمت كده خدا شزده بزنه حكمت يعني علومي که واقعیات سرگده چه انسان لنجات باعث علم پلا حكمت زرسين وإلا اعم علم چی کجان پیدا من انسان لسبب چوک هدایتی طرف لکر بی خاص علم چی گیوتان ده علم پلا گاه حكمت استعمال بچید ومن يؤتى الحكمة قاسو چی خدا دو تو علم چی که آخرت و عاقبت بخیر چه هدایتی طرف بچه علم چی اگر شزده بنا دیو ينسك انتا مسون دیو فقط اوتی خیرا کثیرا دیو خیر کثیر چی خواه شزده سونسین وما يذكر الا اولو الالباب و دی نعمات نکا نصیحه لن متذکر شجمن الا صاحب اللب و عقل و شعور یدخلی انسان متبع وما يذكر باب الذكر اذكر باب افتعال تاپو حرف چکشی ہونا بدل چھتے ذالک ازذکرسون ازذکرسون ادغام سن ازذکرسون مثل ودکرسون ودکرسون سنه یعنی باب افتعال قبول مینه اومده ذکر و نصیحت کلا پذیرش بسه قبول بچمن الا ده اصحاب ده صاحب کنیز کی خداست لب و عقل شزده بسه تن صاحب اللب و عقل فکر بس دي نصائح قرآني ارشادات قرآني لا قبول بجين اللهم صل على محمد